قازاقىستان ساقچىلىرى شەرقىي تۈركىستاندا خىتاينىڭ جازا لاگېرلىرىغا قامالغان ئۇيغۇر ۋە قازاقلارنىڭ ئەركىنلىكىگە ئېرىشىش ئۈچۈن پائالىيەت ئېلىپ بېرىۋاتقان ئات-يۇرت تەشكىلاتىنىڭ رەئىسى سېرجان پىلاشنى قولغا ئالدى. شەرقىي تۈركىستاندا تۇغۇلغان ۋە كېيىنچە قازاقىستان ۋەتەندىشى بولغان سېرجان پىلاشنىڭ دۆلەت بىخەتەرلىك دائىرىلىرى تەرىپىدىن ئالماتادا تۇرۇۋاتقان مېھمانخانىدىن تۇتۇپ كېتىلگەنلىكى ۋە پايتەخت ئاستانىگە ئەۋەتىلگەنلىكى بىلدۈرۈلدى. قولغا ئېلىش ۋەقەسىنىڭ پۈتۈنلەي سىياسىي سەۋەبلەر بىلەن بولغانلىقىنى بىلدۈرگەن ئات-يۇرت تەشكىلاتىنىڭ ئادۋوكاتى ئەيمەن ئۆمەروۋا مۇخبىرلارغا قىلغان سۆزىدە سېرجان بىلاشنى ئاقلاش ئۈچۈن ئاستانىگە كەلگەنلىكىنى ئېيتتى. ئاستانا ساقچى ئىدارىسىنىڭ باشلىقى سېرجاننىڭ قولغا ئېلىنىشى ھەققىدە پىكىر بايان قىلمىدى. لېكىن سېرجان بىلاشنىڭ نەپرەت خاراكتېرلىك سۆز قىلىش سەۋەبلىك تۇتۇلغانلىقى بىلدۈرۈلمەكتە. تۈرك مەرمەر شىركىتى قاتناشقان شيامېن 150 تەبىئىي تاشلار ۋە تېخنىكا كۆرگەزمىسىگە قاتناشقان تۈرك مەرمەرچىلەر ھەيران قالارلىق ھادىسىگە دۇچ كەلدى. خىتاي ساقچىلىرىنىڭ 2016-يىلدىن بۇيان گۇاڭجۇ، يۈنفو ۋە تۈركىيەدە ئىشخانىلىرى بار بولغان ئۈچ شىركەتنىڭ تۆت نەپەر مەسئۇلىنى تۇرۇۋاتقان مېھمانخانىدىن تۇتۇپ كەتكەنلىكى بىلدۈرۈلدى. بۇ شىركەتنىڭ 24 مىليون لىرالىق باج ئوغرىلاشقا چېتىلىپ قالغانلىقى سەۋەبلىك تۇتۇلغانلىقى بىلدۈرۈلگەن. دۇنيا بانكىسى ئاراكانلىق مۇسۇلمان مۇساپىرلارغا ياردەم قىلىش ئۈچۈن بېنگالغا 165 مىليون دوللار ئىئانە قىلىشنى تەستىقلىدى. دۇنيا بانكىسى ئېلان قىلغان باياناتتا، بۇ 165 مىليون دوللارنىڭ بىرمىدىكى زوراۋانلىقتىن قاچقان ئاراكانلىق مۇسۇلمانلارنىڭ ئىجتىمائىي ھاياتىنىڭ ئەسلىگە كېلىشى ۋە ئاساسىي مۇلازىمەتلەردىن بەھرىلىنىشكە كاپالەتلىك قىلىش ئۈچۈن بېنگالغا ياردەم بېرىلىدىغانلىقى بىلدۈرۈلدى. ۋېنېزۇئېلا پىرېزىدېنتى مادۇرو بۈگۈن توك توختاپ قېلىش مەسىلىسىنى 70% ھەل قىلغان ئىدۇق. ئەپسۇسكى، ئېلېكتىر تورىمىز پەقەت ئامېرىكىلار ئىگە بولغان تېخنىكا ئارقىلىق قىلىنغان ھۇجۇمغا ئۇچرىدى، دېدى. ئوباما يامايكىدا سۆز قىلغاندا غەلىتە ئىپادە بىلدۈرۈلدى. ئوباما ۋېنېزۇئېلانى دۆلەت بىخەتەرلىكى تەھدىت دەپ قاراشنى رەت قىلغان ئىدى. تارىختىكى ئەڭ جىددىي سىياسىي كىرىزىسنى باشتىن كەچۈرۈۋاتقان ۋېنېزۇئېلا توكسىز ئىككى كۈننى ئۆتكۈزگەندىن كېيىن، ھاكىمىيەت بېشىدىكى ۋېنېزۇئېلا بىرلەشمە سوتسىيال پارتىيىسى تەرىپىدىن پايتەخت كاراكاستىكى پىرېزىدېنت سارىيى ئالدىدا مادۇرونى قوللاش پائالىيىتى ئۆتكۈزۈلدى. خىتاي بىلەن ئامېرىكا ئارىسىدىكى سودا سۆھبىتىنىڭ ئاخىرقى قېتىملىق مۇزاكىرە يىغىنىدا مۇھىم تېمىلاردا ئورتاق تونۇش ھاسىل قىلغانلىقى بىلدۈرۈلدى. خىتاي خەلق بانكىسىنىڭ باشلىقى يى گاڭ سودا سۆھبىتىنىڭ ئاخىرقى قېتىملىق مۇزاكىرە يىغىنىدا ئامېرىكا بىلەن تاشقى پېرېۋوت نىسبىتى قاتارلىق مەسىلىلەرنىڭ مۇزاكىرە قىلىنغانلىقى ۋە نۇرغۇن جەھەتتە پىكىر بىردەكلىكى ھاسىل قىلىنغانلىقى بىلدۈرۈلدى.